سڀئي پريم سان ويهو. ديپو ڀائي 5 منٽ صرف ويهو. اسان جي دليپ لالواڻي جي به فرمائش آهي ته پلئو به پائينداسي ان سان گڏ هڪ ستسنگ به ٻڌائينداسي توهان کي. مان ته چيومان مون کي ته ڪلاڪ کپي هاڻي. پر سڀني کي بک به لڳي هوندي ته انهن جو ڀائي سڀئي ٻارؤ ڪري پئو ڪري پئو. بولو ستگر ديو ڀڳوان ڪي جئي. ڀائي جئي ته ڪوئي ملائي ئي نٿو پيو. لڳي ٿو بک لڳي اٿن. ديپو ڀائي چئي ٿو مان صبح کان ڪجهه به نه کاڌو آ، مون کي بک لڳي آ. وٺ ڀائي هاڻي چاڪليٽ کارايان ٿو توکي، تنهنجي بک دور ٿي وڃئي. بولو ستگر ديو ڀڳوان ڪي جئي، دادا رامچند صاحب ڪي جئي، دادا نارائڻ داس صاحب ڪي جئي، آيو لال سڀئي چئو جهوليلال. ڀائي 5 منٽ شانتي. گرڌر او ڀائي گرڌر لال گرڌر گوپال وي هيٺ ويهي رهو. اهو ويو هڪڙي سنت وٽ، چيائينس مون کي من جي شانتي کپي. سڀئي چئو جئي سري ڪرشن. ڇا چيائينس من جي شانتي کپي. هي سوا لک جو چيڪ اٿو، وٺو مون کي من جي شانتي کپي. اري ڀائي جي پئسن سان من جي شانتي ملي ها نه ته پوء سڀ امير ئي کڻي ڪري ويهن ها ته پوء غريب ڇا ڪن ها. سڀ جو امير خريد ڪري ويهي رهن پوء غريب ڪاڏي وڃن ويچارا. چيائين من جي شانتي ائين نه ملندي آ. سڀئي چئو جئه سري ڪرشن. ستنام ساکي. چيائين بابا ويهه مان توکي منتر ڏيان ٿو، اهو منتر جپجين ۽ مالا به ڦيرجين، جيتري مالا ڦيريندين اوتري توکي من جي شانتي ملندي. سڀئي چئو جئه سري ڪرشن. ڇا چيائينس؟ گوبند جئه جئه گوپال جئه جئه. گوبند جئه جئه گوپال جئه جئه. هو گوبند جئه جئه گوپال جئه جئه. گوبند جئه جئه گوپال جئه جئه. راڌا رمڻ هري گوبند جئه جئه. راڌا رمڻ هري گوبند جئه جئه. گوبند جئه جئه گوپال جئه جئه. گوبند جئه جئه گوپال جئه جئه. هو گوبند جئه جئه گوپال جئه جئه. گوبند جئه جئه گوپال جئه جئه. راڌا رمڻ هري گوبند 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 جئه جئه. گوبند جئه جئه گوپال جئه جئه. گوبند جئه جئه گوپال جئه جئه. جئه سري ڪرشن. جئه سري ڪرشن. واه واه. چيائينس. ويو گهر ويو ڏنئيس مالا ويو چيائينس مهيني کان پوء اچجين. واه واه. سائين مهينو گذريو وري آيو سائين سنت وٽ اهو شاهوڪار آيو اچي ڪري چيائين سائين توهان ڪهڙي مالا ڏني مان ته مالا جام جپي پر مون کي من جي شانتي نه آئي. واه واه. اري بابا ڪيئن من جي شانتي نه آئي پوء نام جپي چي تان مالا چئي جيتري ڦيريندين اوتري من جي شانتي ملي اري پوء ڇا ڪئي؟ چيائين سائين مان مالا ته جام ڦيري اٿي ڪري هلندو ٿيو اري ڀائي ٻڌاء ته سهي سڀئي چئو جئي سري ڪرشن. جئي سري ڪرشن. ويو وڃي ڪري ڪار مان ڪڍي آيو اتان اچي ڪري سنت کي ڏنئي. جئي سري ڪرشن. چيائين سائين توهان جيڪا مالا ڏني نه اها مان ڪار جي ڦيٿي ۾ ٻڌي ڇڏي پوء ڪنهن مهل شرڙي پيو وڃان ڪنهن مهل ناسڪ پيو وڃان ڪنهن مهل الهه آباد پيو وڃان ڪنهن مهل ڪاڏي پيو وڃان 24 ئي ڪلاڪ ويٺو پيو ڦيران. واه واه. توهان به مالا نه ڦيري هوندي جيتري مان مالا ڦيري. هاڻي ٻڌايو چڪي ۾ ڦيرائي ڪري مالا چئي پوء نام جپي چئي نام ته جپيو ئي نه ته پوء من جي شانتي ڪٿان ملندي بابا. جي اسان نام جپينداسين ئي ڪانه ته من جي شانتي ڪٿان ملندي؟ سڀئي چئو جئه سري ڪرشن. جي من جي شانتي کپيو ته مالا به جپيو ته نام به جپيو ۽ جپايو به. هاڻي پپا آيو ٿي. ستسنگ ۾ اچڻ سان ڪيڏا نه فائدا آهن. آهن فائدا؟ آهن فائدا آهن ستسنگ ۾ اچڻ سان جام فائدا آهن نه. هڪڙي ڀڳتياڻي روز ويندي ستسنگ تي، روز ڪٿا ٻڌڻ ويندي. ان جو نيم ٺهي ويو. سڀئي چئو جئه شري ڪرشن. جئه شري ڪرشن. ستنام ساکي. ستنام ساکي. روز ستسنگ تي ويندي، هڪڙي ڏينهن بيمار ٿي پئي، سم پئي ته ان جي گهوٽ چيائينس، صبح جو اٿيو جو ڏٺئين جو منهنجي پريم پياري اٿي ئي ڪانهي ڪو، سم پئي آهي. هٿ جو لڳائي ڪري ڏسئين ته بخار لڳو پيو سڀ. اري پريم پياري ڇا ٿيو؟ ادا بخار ٿي پيو آ. ويو ڊاڪٽر کي وٺي آيو، دوا ٻوا وٺي ڏنائينس. سو رپيا في به ڏنائين، 50 رپئي دوا به وٺي آيو. ته اهو نوڪري ڪندو، نوڪري تي چيائين هاڻي مان وڃان نوڪريء تي، وڃي ڪري اڍائي سو منهنجي نوڪريء جي پگهار به آهي، اها ڪمائي اچان. سڀئي چيو جئه شري ڪرشن. جئه شري ڪرشن. چيائينس هيڏانهن ٻڌو ٿا، اڄ منهنجي بدران ستسنگ تي توهان کڻي وڃو. مئاسي. هڪ ته اڍائي سو رپيا خرچ ڪيو، اڍائي سو رپيا مان پنهنجي پگهار به وڃايان، وري چئي ٿي پئي وري ستسنگ تي به وڃ. ڪڏهن چيو ته نه ٿئين. ٺيڪ آ، وڃان ٿو پيو ستسنگ تي اڄ، کڻي ٻڌان ٿو پنهنجي گهر واريء جي. هر ڪوئي ٻڌندو آهي، ديپو به ٻڌندو آهي. ويٺي اٿس پريم پياري سامهون. سڀئي چئو جئه شري ڪرشن. جئه شري ڪرشن. چيائين هيڏانهن هي ٿالهي اٿو، کڻي ڪري سنت جي اڳيان وڃي جيئن ٻيا پرساد رکندا آهن توهان به وڃي پرساد رکجو. ويو، وڃي ڪري درٻار ۾ آيو، سنت ڪٿا پيو ويٺو ڪري، ان جي اڳيان ٿالهي رکيائين ته سنت چيائينس، آيايو. ڇا چيائينس؟ آيايو. ته پرساد رکي هڪڙي ڪنڊ ۾ وڃي ڪري ويهي رهيو. جيئن جو وڃي ويٺو، سنت چيائينس، ويٺايو. ويٺايو. ته ستسنگ ٿئي پيو. هن جي ته آنڌ مانڌ لڳل هئي، اڄ منهنجا 500 رپيا نقصان ٿيا، اڄ منهنجا 500 رپيا نقصان ٿي پيا، اڄ مان. پر ان جي آنڌ مانڌ لڳل هئي، تار لڳل هئي، ڪر پرڀوء پرماتما ۾ نه لڳل هئي. هو چئي پيو اڄ منهنجا 500 رپيا نقصان ٿي ويو. جيئن تيئن ڪري ڪٿا پوري ٿي. ته جيئن سڀ پرساد وٺي وڃن پيا، هي به آيو سنت جي اڳيان پرساد ٿالهي کڻي ڪري وڃي پيو. سنت چيائينس، وڃو ٿا. وڃو ٿا. ڇا چيائينس؟ وڃو ٿا. کڻي ڪري رستي تي وڃي پيو. ڳالهه ياد آيس، چيائين، گهر واريء چيو مون کي ڪٿا ٻڌي اچجانء جيڪا سنت ٻڌائي. سڀئي چيو، جئه شري ڪرشن. جئه شري ڪرشن. ڪٿا اچي مون کي ٻڌائجان. هاڻي مان ويم ته سنت چيو، آيا آهيو؟ ويٺم ته چيائين، ويٺا آهيو. وڃو، اچان ٿو پيو، چيائين، وڃو ٿا. اهي ٽي اکر اچي ياد ڪري آيو. اچي ڪري گهر واريء کي چيائين، هي وٺ پريم پياري، هي پرساد اٿئي. اري! هيڏانهن ڪٿا ٻڌي آيو؟ چيائين، ڇا ٻڌايائين سنت؟ آيا آهيو، ويٺا آهيو، وڃو ٿا. اهي ئي. چيائين، بابا سٺو آ، ٽي اکر ياد ته ڪري آيا آهيو نه گهٽ ۾ گهٽ. گهٽ ۾ گهٽ اهو ته ٻڌي آيا آهيو. سڀئي چئو جئه شري ڪرشن. جئه شري ڪرشن. هاڻي اها سڄو ڏينهن ته ٿي ويو، رات سمهيو، پر ننڊ ۾ هن جي تار ڪهڙي لڳل هئي، اڄ منهنجا 500 رپيا نقصان ٿيا، اڄ منهنجا 500 رپيا نقصان، ننڊ ۾ پيو ڳالهائي ويٺو. قدرت سان ان جي گهر ۾ اچي چور آيا. جيئن جو چور آيا ته هي رات چئي پيو، آيا آيو. چورن چيو، بابا لڪو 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 اسان کي ڏسي ورتو اٿئي، لڪو لڪو. ڪوئي ڪائي ڪنڊ ڪوئي ڪائي ڪنڊ وڃي ڪري لڪي پيو. جيئن جو وڃي لڪيا، چيائين، ويٺا آيو، هاڻي ته اسان کي صفا ڏسي ورتو اٿئي. هاڻي صفا صبح جو جيل ۾ وجهائيندو اسان کي، اسان کي جيل ۾ وجهائيندو، اسان جا هتان ڇا سڄي اوڙي پاڙي ۾ سڄي بيستي ٿي ويندي اسان جي. واهه واهه. سڀئي چئو جئه شري ڪرشن. جئه شري ڪرشن. چي هاڻي ڀڄو هتان ڀڄو، صبح جو اچي ڪري اسان معافي به وٺنداسين، اچي ڪري چونداسين ته بابا اسان کي جيل ۾ نه وجهائجانء. واهه واهه. جيئن جو ڀڄڻ لڳا ته اهو ننڍ ۾ ڳالهائي پيو، چي وڃو ٿا، چي هاڻي ته صفا مئاسين، اسان کي ته ڏسي ورتو اٿئي بابا، هاڻي صبح جو ضرور جيل ۾ وجهائيندو. صبح ٿيو، آيا، چيائين رات جو وڃي ڪري پنجن ئي ڄڻن پنج پنج سو رپيا ڪڍي 2500 رپيا جمع ڪيا. اچي ڪري چيائين هلي ڪري صبح جو معافي به ٿا وٺون، 2500 به ٿا ڏيونس هلي ڪري. آيا، اچي ڪري در کڙڪايائون ته ان جي گهر واريء دروازو کوليو. چيائينس هيڏانهن توهان جا مهمان آيا اٿو، دوست آيا اٿو. اري منهنجا وري ڪهڙا دوست آيا آهن؟ چيائين ڏسو ته سهي اچي ڪري توهان جا دوست آيا آهن. اري بابا ڪير آهيو توهان؟ سائين اسان توهان جي گهر ۾ رات جو چوري ڪرڻ آيا هئاسي پر توهان اسان کي ڏسي ورتو، اسان معافي وٺڻ آيا آهيون، هي وٺو 2500 رپيا، اسان کي معافي ڏيو، اسان توهان جي گهر ۾ ڇا اوڙي پاڙي ۾ به ڪڏهن چوري نه ڪندا هئاسي. ته هي ستسنگ ۾ اچڻ سان ڏسو ڪيڏو نه لاڀ آ. چيائين منهنجو 500 ان جي جڳهه تي انهن کي ڇا مليو؟ 2500. 2500. پر ستسنگ ۾ اچڻ سان ڪيڏا فائدا آهن. آهن نه فائدا؟ آهن نه سائين؟ پنجوڻا ٿي مليس. پنجوڻا ٿي مليا. جي وشواس رکي ايندو ته وشواس سان ٻيڙا پار آهن. آهن نه؟ واه واه. ڀائي هاڻي هڪڙي جهمر به پايو اسان جو لالواڻي صاحب. مونڊ ۾ آيا آهن. اسان سائين اٿياسي ڀئي ضرور اسان جي مٿان اسان جي دادا نارائڻ داس جن جي سنهريون ياديون هميشه گڏ کڻي ڪري اسان کي وٺي ڪري هلندا. واه واه. سنگت ست سنگ سنڌو ادبي سنگتيون ۽ گڏوگڏ سنت مهاتمائون مون کي دادا جن مهر ڪئي ان اهي گهمايا اڄ وري سنتن جي اسان کي سنت ڪمار جي آسيس رهي ٿي پئي هميشه ڪندا رهن اسان جهومڻ لاء تيار آهيون توهان خالي چئو ٻه شبد لالواڻي صاحب به ايندا. بولو ستگر ديو ڀڳوان ڪي جي دادا رامچند صاحب ڪي جي دادا نارائڻ داس صاحب ڪي جي آيو لال سڀئي چئو جهوليلال. فقير جي محبت خدا جي محبت. فقير جي محبت خدا جي محبت. او فقير جي محبت خدا جي محبت. فقير جي محبت خدا جي محبت. فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. او فقير راضي الله راضي. فقير جي محبت خدا جي محبت. او فقير جي محبت خدا جي محبت. فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. الله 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 الله. سنتن جي رحمت جوشيلو گانو ڳايو اٿئون. فقير سان جاڳڻ خدا سان جاڳڻ فقير سڃاڻڻ خدا سڃاڻڻ. فقير سان جاڳڻ خدا سان جاڳڻ فقير سان جاڳڻ خدا سان جاڳڻ. فقير سان جاڳڻ خدا سان جاڳڻ فقير سڃاڻڻ خدا سڃاڻڻ. فقير سان جاڳڻ خدا سان جاڳڻ فقير سڃاڻڻ خدا سڃاڻڻ. فقير جي صورت خدا جي صورت. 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 فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. الله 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 الله. فقير جي محبت خدا جي محبت. فقير جي محبت خدا جي محبت. فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. خدا جي خدمت، فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. او فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. فقير جي محبت خدا جي محبت، فقير جي محبت خدا جي محبت. فقير راضي الله راضي. فقير راضي الله راضي. الله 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 الله. الله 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 الله. فقير جي نظبي خدا جي نظبي، فقير جو طالب خدا جو طالب. فقير جي جذبي خدا جي جذبي، فقير سڃاڻڻ خدا سڃاڻڻ. فقير جي نظبي خدا جي نظبي، فقير جو طالب خدا جو طالب.